جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، ہر مظلوم دی آواز، ہر غریب دی آواز۔ اور ناظرین، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور جھوک دے رنگ پروگرام دے جناب ساݙے سرائیکی وسیب دا بہت خوبصورت نام، میرے بہت پیارے بھائی جناب رانا وارث صاحب، آپ دا تعلق اسٹیج، ٹی وی، فلم دے نال ہے۔ آپ ایز اے پروڈیوسر وی بڑا سارا کم کر چکے ہن، آپ ایز اے آرٹسٹ وی بہت سارا کم کر چکے ہن۔ اڄ ماشاءاللہ انہاں نے جھوک ٹی وی دا وزٹ کیتا، اڄ جھوک ٹی وی تے تشریف گھن کے آئے اور انہاں کول ڄاݨسوں کہ جھوک ٹی وی دا اسٹوڈیو کیسا لڳا اور انہاں کول ڄاݨسوں کہ جھوک جیڑھا ہے، جھوک ٹی وی سرائیکی حوالے نال جیڑھی نمائندگی کریندا پئے، او تہاکوں کیسی لڳدی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے رضوان بھائی، میں تہاݙا شکر گزار ہاں کہ تساں سانوں اس قابل سمجھا کہ مینوں تساں دعوت ݙتی تے میں اس پروگرام وچ آیا یا دفتر دا میں معائنہ کیتا، دفتر ݙٹھا ہے، بڑا ہی خوبصورت ہے ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ اس دفتر نوں اور خاص کر تہانوں دن دگنی تے رات چگنی ترقی دیوے، میری دعا ہے۔ ہاں، رانا وارث صاحب، ماشاءاللہ، جیویں کہ تساں اڄ وزٹ کیتا ہے جھوک ٹی وی دے اسٹوڈیو دا، اور تساں ݙسیندے پئے ہاوے کہ اتھاں بڑا اچھا لڳا ہے اتھاں، مطلب، اساں اے ڄاݨنا چاہسوں کہ جھوک ٹی وی جیڑھا سرائیکی خطے واسطے، سرائیکی قوم واسطے اور سرائیکی وسیب دے وچ وسݨ والیاں او تمام قوماں اور تمام زباناں، بے شک پنجابی ہووے، سرائیکی ہووے، اردو ہووے، ماروی ہووے، روہتکی ہووے، بلوچی ہووے، کوئی وی زبان جیڑھی سرائیکی وسیب دے جیڑھے لوگ راہندے ہن، اور جھوک ٹی وی انہاں تمام زباناں دی اور انہاں تمام قوماں دی نمائندگی کریندا پئے۔ ایں بارے تساں کیا آکھسو؟ تہاکوں جھوک ٹی وی کیسا لڳدا ہے اور کیا آکھݨا چاہسو؟ رضوان بھائی، میں اکثر پروگرام تہاݙے ݙیہدا رہنا یوٹیوب چینل تے، تے تساں بہت اچھی اور خوبصورتی نال نمائندگی کر رہے ہو سرائیکستان دی، اور مینوں یہ دیکھ کے بہت اچھا لڳدا ہے۔ ماشاءاللہ، کیونکہ تساں آپ راݨے وے اور تہاݙے منہ دے وچ سرائیکی زبان الواوݨا اور ٻولݨا ایویں، مطلب، ڳڑ تے کھنڈ دی طرح ناظرین لڳدی پئی ہے۔ میں اکثر اپݨے پروگرام وچ وی اے ڳالھ کرینا کہ جیڑھے ایں خطے دے وچ لوگ راہندے ہن، جنہاں دی ہک نسل اتھاں ہنڈ چکی ہے، جنہاں دی ہک نسل ایں وسیب دے وچ دفن ہے، او لوگ پرائے نہیں، او ساݙے اپݨے لوگ ہن۔ اور آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو، ساݙے فنکاراں کوں؟ پہلے تے ڳالھ ہے کہ رضوان بھائی، جس وقت میں اڄ توں کوئی عرصہ، کوئی 20، 22 سال پہلے ملتان میں داخل ہوا تھا تو مجھے یہ عجیب سی سمجھ آتی تھی اور کوئی ایسے ورڈ تھے مجھے سمجھ ہی نہیں آتی تھی۔ اچھا۔ تو اب ماشاءاللہ کہ میں سرائیکی بھی میرے انداز سے میں اچھی بول لیتا ہوں۔ یعنی تساں اپݨے آپ کوں سرائیکی سݙواوݨا فخر محسوس کریندے وے کہ میں سرائیکی ہاں۔ ہاں، جی، جی، جی۔ رانا وارث صاحب، آخر دے وچ سارے فنکار بھراواں کوں جھوک دے حوالے نال یا جیڑھے ایں ٹائم ساݙا پروگرام ݙیہدے پئن سارے ناظرین، انہاں کوں جھوک دے حوالے نال کیا پیغام ݙیسو کہ جھوک ہر فنکار واسطے، ہر آرٹسٹ واسطے یا مطلب کوئی وی تہاݙا مسئلہ مسائل ہے، اوندے واسطے جھوک دی ٹیم 24 آور کم کریندی پئی ہے، 24 گھنٹے، تے کیا آکھݨا چاہسو؟ رضوان بھائی، میں ایہو آکھساں کہ جناب، اساں سب توں پہلے سرائیکستان نوں ابلائج کرسوں، اور میں اپݨے فنکار ساتھیاں نال ہی، اور جو میری جتنی بھی مثلاً کہ سرائیکستان دی جتنی بھی قوم ہے، سارے نوں اے دعوت ݙیساں کہ سب توں بڑھ چڑھ کر رضوان بھائی دا ساتھ ݙیو۔ ڳالھ میں پہلے وی کر ڳیا، لیکن ہݨ میں تھوڑا جیہا اے چاہساں، کیونکہ ہر بندے دی کوشش ہوندی ہے کہ جیڑھا اساں کم کریندے پئے ہیں، آیا کیا سارے ناظرین کوں کیسا لڳدا پئے۔ باقی وی کافی سارے چینل سرائیکی وسیب وچ کم کریندے پئن، کوئی پنجابی وچ، اردو وچ، مختلف زباناں وچ۔ سرائیکی چینل وی کافی سارے آئے اور چلے ڳئے۔ جی۔ جھوک ٹی وی جیڑھی نمائندگی اپݨی قوم دی کریندا پئے یا صوبہ سرائیکستان دے، مطلب، حوالے نال کم کریندا پئے، سرائیکی قوم دی آواز حکومت بالا تک یا، مطلب، بیرون ملکاں تک پہنچیندا پئے، ایں بارے تہاݙا کیا آکھݨا ہوسی؟ میں پہلے بھی یہ ڳالھ کر چکا ہاں کہ بھائی جان، کہ رضوان بھائی سب توں بیسٹ توں بیسٹ اور اچھا کم کریندا پیا ہے سرائیکستان واسطے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، جڑے رہسو ساݙے نال۔ اور میں ہک ڳالھ آخر وچ ضرور کرݨ ہونا کہ تساں اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ ساݙا پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے وے اور تہاکوں کیسا لڳدا پئے۔ اور اساں تہاکوں ملویندے رہنے ہیں خوبصورت مہماناں دے نال، فنکاراں نال، ادیباں نال، دانشوراں نال، سیاستداناں دے نال۔ جڑے رہسو جھوک ٹی وی دے نال اور ول حاضر تھیسوں۔ ایں شعر دے نال اجازت چاہسوں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔